السلام علیکم، میں تہاݙا ہوسٹ سعید خان وسیب دی آواز اچ حاضر خدمت ہاں۔ میݙے نال ہیں ٹائم ٻیٹھن میاں مرتضیٰ رحمانی، سینئر تجزیہ نگار وی ہن، کسان بورڈ تحصیل لیول تے صدر ہن، تحصیل خان پور دے سئیں۔ اڄ دا جیڑھا ساݙا مقصد ہے، اڄ دا مقصد ہے کسانیں کوں آگاہی ݙیوݨ تے کسان اپݨی فلاح بہبود کیتے، اڳی تے ودھݨ کیتے کیا لائحہ عمل تیار کرے۔ اے مل مافیاز تھی ونڄن سئیں، جیڑھے مافیاز ہن، یا چاہے کھاد مافیاز ہووے، اے تاں ہر دفعہ کسان کوں کوہیندن۔ کسان خود کیا ایجھا کرے، خوشحال وی تھیوے تے کسان دا گھر اچ چنڳی دال مانی روٹی وی پکے۔ میاں صاحب اڄ اساݙے نال ہن تے میاں صاحب کنوں ڄاݨسوں کیا مشورہ ݙیوݨ چاہندے، کسانیں کوں کیا آکھݨ انہاں دا، جو ڳنا دا یکو یکو رہا رہا تے ذلیل خوار ہے، حالانکہ ہر سال ملیں والے انہاں کسانیں کوں ذلیل کریندن، ہیں دے جیڑھا نا برعکس کیڑھی کیڑھی فصلاں رہاوݨا چاہیدن کسان کوں۔ میاں صاحب، کیا آکھݨ تہاݙا ایں بارے اچ؟ بسم اللہ الرحمن الرحیم۔ سعید خان صاحب، وݙی مہربانی جو میکوں ہمیشہ شامل گفتگو کریندو۔ تے عرض اے کہ خدا ہوں قوم دی حالت کݙہیں نہیں بدلیندا، کیونکہ اپݨی حالت بدلݨ دا خود خیال نہ ہووے۔ بالکل۔ اساں کے تک اے رووݨا روندے رہ ویسوں جو اساکوں شوگر can mafia لٹ کھا ڳئے، اساکوں کھاد مافیا لٹ کھا ڳئے، اساکوں بیوروکریسی کنوں مراعات نہیں ملیاں، اساکوں سبسڈی نہیں ملی۔ عرض اے ہے کہ کجھ اساکوں اپݨے دفاع واسطے، اپݨے مفادات واسطے کوئی ہتھ پیر مارݨے پوسن، اپݨا عقل استعمال کرݨا پوسے۔ اساں اوجھے کم کروں جیڑھے اساݙے واسطے، اساݙی ذات واسطے کوئی فائدہ ݙیون۔ عرض اے ہے کہ کماد دی فصل تقریباً 14، 15، 16 مہینے تے چلی ویندی ہے۔ اگر ایندا ڈیوریشن رہاوݨ کنوں لا تے ول آخری مل بند تھیوݨ تے 18 مہینے تک ہی چلیا ویندے۔ اساں ہک فصل جیڑھا اساݙے ترے ترے تے چار چار فصل کھا ویندے، اساں اوہو کیوں رہوں؟ اساکوں اعتدال دا، کسانیں کوں اعتدال رکھݨا چاہیدا ہے کہ اساں او فصل رہوں جیڑھی اساݙی آسانی نال مارکیٹ اچ ونڄے، جیندی کھپت وی ہووے۔ ہݨ پوزیشن اے کھڑی ہے جی جو اساں اگر ہک کھنڈ دا 1 کلو گھنوں نا اپݨے گھر اچ، اونکوں چار ݙیہاڑے چلایا ونڄ سڳدے۔ زیادہ تر جیڑھی اساݙی جیڑھا شوگر کین رہیندوں، ڳنا اوندے وچ بیوریجز ہن، جیڑھے مشروبات ہن، مٹھائیاں ہن، بیکریاں ہن، اے جیہاں بے شمار چیزاں ہن جنہاں دے وچ چینی استعمال تھیندی ہے۔ کوندے کسان کوں کھڑن۔ جیڑھی فصل اساں 18 مہینے رہیندوں، او جیہاں فصلاں اساں کیوں نہ رہوں جیڑھا 3 مہینے، 4 مہینے، زیادہ توں زیادہ انہاں the duration, دورانیہ 6 مہینے ہے۔ اساں سبزی رہا سڳدوں، اساں ڳنے دیاں متبادل فصلاں رہا سڳدوں۔ اساں اپݨے رقبے دے، خاص طور تے جیڑھا وݙا زمیندار ہے نا سئیں، وݙا کاشتکار جینکوں فیوڈل آکھا ویندے، اوندا تاں مل مافیا نال ہی ڳٹھ جوڑ ہے، ہر کہیں نال ہے۔ اساں چھوٹے کسان دی، چھوٹے کاشتکار دی ڳالھ ٻیٹھے کریندوں جو او اپݨی چمڑی ہنیں کنوں، لہیجݨ کنوں کیویں بچا سڳدے۔ بہت اچھی ڳالھ کیتی ہے میاں صاحب نے کہ چھوٹے کسان کوں چاہیدے خود سوچے کہ میں اپݨے دفاع کیتے، اپݨی بچت کیتے، اپݨی چمڑی لہاوݨ کیتے کیا اقدامات کرن۔ میاں صاحب، اڄ کل چاول the rate he ݙیکھ گھنو تاں او وی بہتر ہے کماد کنوں۔ تے ویسے بہت کم عرصے چاول، یعنی کہ تقریباً 90 ݙیہاڑے، 100 ݙیہاڑے اچ مکمل تھی ویندے۔ ہیں دے بارے تہاݙا کیا آکھݨ ہے؟ جناب اعلیٰ، کسان کوں میں جیویں عرض کریندا پیا ہم، ہݨ سوچ سمجھ تے چلݨا پوسے۔ اگر ہوں کنے 4 ایکڑ زمین ہے تاں ہوں دے نا سوچ سمجھ تے اپݨی منصوبہ بندی نال اونکوں بائیفرکیشن کرݨی پوسے کہ میں گندم رہاوݨی ہے کتنے ایکڑ واسطے، چاول کتنا رہاوݨا ہے، پھٹی کتنی رہاوݨی ہے، مکئی کتنی رہاوݨی ہے، سبزی کتنی رہاوݨی ہے، چارہ کتنا کاشت کرݨا ہے کہ میں لیلا، ٻکری، ڳئوں، مینہ پال گھناں، قربانی دا جانور پال گھناں، گھریلو کھیر واسطے جانور پال گھناں، میں مرغیاں پال گھناں، ککڑ ٻچہ پال گھناں۔ تساں اے ݙیکھو سئیں، چاول دی کاشت زیادہ توں زیادہ اگر تساں رہیسو کائنات، تاں او تاں کائنات چلی ویندی ہے 2 توں 2.5 مہینے اچ سئیں۔ میکسیمم اتنی ہے۔ تے اگر تساں رہیسو موٹا چاول، ارھی رہیسو، اوندا 60 ݙیہاڑے دا فصل the duration ہے۔ ایویں ہݨ جݙاں دی بی ٹی کاٹن آئی ہے، کپاہ دا دورانیہ وی زیادہ توں زیادہ 4 مہینے چلیا ڳئے۔ بی ٹی کاٹن آوݨ نال کسان کوں کپاہ دی فصل ٹائم تے رہیندی ہے تے ٹائم تے آندی ہے۔ ماشاءاللہ کپاہ the rate ہیں وقت تک 10,000، 12,000، 15، 16,000 تک چلیا ڳیا۔ ایویں چاول the rate جیویں تساں ݙسدے پئے، چاول وی بہت اچھی فصل ہے۔ بالکل۔ ہی نقدآور فصل ہے۔ اگر اساں چاول منجی جھاڑ تے گھر وی رکھ چھوڑوں مہینہ یا 2 مہینے، تے مرضی the rate گھنوں تاں کوئی نہیں پچھ سڳدا۔ گنا تاں اساں کوں فصل دے وچوں کٹ تے فوراً مل پڄاوݨا ہوندے۔ جی ہاں۔ ول اساں فصلاں ایجھاں راہوں، ہݨی وقت گندم دی پوزیشن ݙیکھو، گندم the rate 3، 4 ہزار روپے ہے۔ ول اساں اگر جانور پالوں، اپݨا بھوں رکھ گھنوں، بھوں 500 روپے مݨ ہے۔ بالکل۔ اگر اساں جانور پال گھنوں، بجائے جو اساں مڈل مین کوں، مافیا کوں، پھڑیے کوں، بروکر کنوں اپݨا چمڑا لواؤں تے داڑ داڑ کروں۔ زنانے لاتا جو میݙا جسم میݙی مرضی، میں اوں نعرے دے حق اچ بالکل کائنمی۔ میکوں سو اختلاف ہووے تے او وقت کݙاں ہوسے جو میݙی فصل تے میݙی مرضی۔ واہ۔ اے وقت کݙاں آمسے کہ اساݙی جنس the rate ٻئے طے کریندن؟ تساں ہک دکان تے چلے ویندو، اتھوں جتی گھندو، کپڑا گھندو، کوئی ٻی چیز گھندو تے دکاندار کنوں پچھدو، بھئی جان ایندا کیا ریٹ ہے؟ او 500 توں شروع تھیندے، 400، 450 تے جتھاں ہوندی مرضی ہوندے ݙے ݙیندے۔ لیکن افسوس دی ڳالھ ہے کہ اساݙی جنس the rate ٻیا طے کریندے۔ اساں ایجھے کم کیوں نہ کروں کہ اساں کنوں کوئی آ تے پچھے، بابا تیݙی جو اے جنس رکھی ہے، اے کیا نرخ نال ݙیسیں؟ بہت اچھا میسج ݙتے نے میاں مرتضیٰ رحمانی ہوݨی کہ کݙاں او کسان the time آمسے کہ کسان خود اپݨا۔ میاں صاحب، اساں سبزی والے پاسے ول آؤں، سبزی اڄ پیاز تھی ڳیا، ٹماٹر تھی ڳیا، 200 روپے کلو چلدا پئے۔ کسانیں کوں کیوں، ہیں دے بارے تساݙے کیا آکھݨ، کیا اقدامات کرݨے چاہیدے نے سبزی دے بارے وچ؟ کیونکہ ڈیلی بیسس تے ݙو ترے دفعہ گھر دے وچ استعمال تھیوݨ والی چیز ہے۔ جی ہا سئیں، عرض اے ہے کہ اساں اوجھاں چیزاں کیوں نہیں سے پیدا کریندے، کیوں نہیں سے اڳیندے جنہاں دی روزمرہ استعمال دا ٻہوں زیادہ استعمال پیا تھیندے۔ جو میں پہلے عرض کر ڳیا ہم جو چینی اساں ہک چمچ ہی 4 کپ چاہ بݨاوݨ واسطے سٹوں تے پھکی مٹھی پی گھنسوں۔ عرض اے ہے کہ تہاݙیاں سبزیاں، ٹماٹر، وصل، تھوم، دھاݨے، کدو، میڑھا، بھنڈی، اے روزانہ استعمال تھیندن تے کلو دے حساب نال اپݨے گھر اچ تھیندن۔ آپاں کوں، کسانیں کوں اپݨا ایجھا کوئی سیٹ اپ بݨاوݨا چاہیدا ہے جیندے وچ گندم، کپاس، چاول دے علاوہ سبزی وی اڳاوݨی چاہیدی ہے۔ پھل ݙیکھو سئیں، امب ہووے، اپݨے علاقے تھیوݨ والے انگور ہووے، کنو ہووے، مالٹا ہووے، آپاں کوں باغات والے پاسے وی ونڄݨا چاہیدا ہے۔ بالکل۔ سبزیاں وی اڳاوݨیاں چاہیدین، پھل وی اڳاوݨے چاہیدن۔ اے روزانہ اپݨا ایکسپورٹ وی کر سڳدوں۔ اگر اساݙا کسان اچھی سبزی لیندے، چنڳے طریقے نال ٹنل کاشت کریندے، تاں اساں اوکوں جیڑھی مصنوعی طریقہ کاشت ہے، ٹنل کاشت، میں اوندی وضاحت کیتی ونڄاں، اساں اپݨیاں سبزیاں، اپݨے پھل ایکسپورٹ کر تے زر مبادلہ ملک واسطے کما سڳدوں۔ کسان اپݨی حالت وی بہتر بݨا سڳدے۔ میں ولا ہک دفعہ کسانیں کوں آکھساں، مہربانی کرن، ٻہہ تے سوچ وچار کرن، اوجھے فصل راہون جیڑھے کسان دے اپݨے وس اچ ہوون کہ جیڑھے ٹائم او اپݨی ویچ تے اپݨی ضرورت پوری کر سڳے جناب۔ بہت اچھا آخر اچ میسج ݙتے میاں مرتضیٰ رحمانی کہ اساکوں ہوں پاسے آوݨا چاہیدے، ہوں سبزیاں والے پاسے، ہوں فصل والے پاسے آوݨا چاہیدے، جنہاں دے وچ اساکوں جلدی پیسے مل ونڄن تے اساݙی وقت، اساݙا گزران تے اساݙا روزمرہ the routine چلدی رہ ونڄے۔ سعید خان کوں ݙیوو اجازت، ملدوں نویں موضوع دے نال وسیب دی آواز اچ۔ پاکستان زندہ باد۔ کسان زندہ باد۔ کسان۔